فوق أيديهم سبحان اللہ سبحان اللہ عظمت جڑا آکھ سکدا ہے سبحان اللہ آکھے سبحان اللہ نہیں آکھ سکدے قرآن دی عظمت آکھو ذرا سینے تے زور لا کے سبحان اللہ تیری سبحان اللہ دی تسبیح مرحوم نو بڑا فائدہ دے گی میں جو اتنا سفر کر کے آیا آخر قرآن پڑھنا ہے نبی دا فرمان تینو سنانا ہے اللہ واسطے ذرا دھیان کری محبوب دا ید اللہ والا ہاتھ حضرت عمر فاروق دے کندھے تے یارو او ہاتھ حضرت عمر فاروق دے کندھے تے جن دے متعلق رب قرآن دے اندر فرماندا ہے فرمایا اے میرے پیارے حبیب اے جڑے تیرے گورے گورے خوبصورت ہاتھ نے زہران طور تے مصطفیٰ دے ہاتھ نے پر حقیقت جتے میں خدا دے ہاتھ نے سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری سبحان اللہ امام الانبیاء دے غلاموں سنو سنو حضرت عمر فاروق دے کندھے تے میرے محبوب دا ید اللہ والا ہاتھ نبیاں دے امام کنویں دے کنارے تے کھڑے ہو کے انہاں کافراں دیاں لاشاں دے ٹکڑیاں نال کلام کرن لگ گئے انہاں نو خطاب فرمان لگ گئے نبیاں دے امام پہ فرماندن اوے ابو جہل اوے عتبہ شیبہ امیہ بن خلف لانتی ٹولا اے تے دسو ساری زندگی تسی میرے راہ دے کنڈے بچھائے ساری زندگی میرے دین نو کمزور کرن دی کوشش کی تھی ہن اے تے دسو مر کے عالم برزخ دے اندر پہنچ چکے ہو ہن اے تے دسو کہ رب سونے نے جڑا قرآن دے اندر تواڈے نال عذاب دا وعدہ فرمایا سی او عذاب تانوں ملیا کہ نہیں ملیا اس عذاب نو تسی پا لیا کہ نہیں پا لیا نبیاں دے امام نے جدو انج دا خطاب کیتا حضرت عمر فاروق ہاتھ بن کے عرض کر دینے یا رسول اللہ کیا ایک کافر تواڈا کلام سنتے پہنے کیا کافر تواڈی ایک خطاب سنتے پہنے نبیاں دے امام فرمان لگے فرمایا کہ اے عمر خبردار اے عقیدہ رکھ لے جتنا آج میرا خطاب توجہ دے نال اے پہ سن دن اتنا توجہ دے نال آج تو بھی نہیں سن سکتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ رب تواڈے ذوق وچ برکت رکھے رب تواڈے علم وچ برکت رکھے نعرہ پہ مار دینے لیکن جنریٹر دی آواز تواڈے تک نہیں پہنچے گی ہن جلدی جلدی اگلی گل نو سماعت کرو نبیاں دے امام فرماندن کافر میرا خطاب پہ سن دین کافر میری گل بات پہ سن دین یارو ایتھے بندے کلمہ پڑھ کے قبلہ علامہ صاحب ایتھے بندے کلمہ پڑھ کے نظریہ پہ رکھ دین نعوذ باللہ نبی مر کے مٹی وچ مل گئے نعوذ باللہ نبی نو کل تے پرسوں تے ترسوں دا پتہ نہیں اللہ واسطے ذرا دھیان رکھی جناب حضرت سخی سلطان بہو نے اس موقع تے بڑا خوبصورت پیغام دیتا بڑا خوبصورت عقیدہ تینوں تے مینوں سمجھا دیتا فرمایا تسی تے میرے نبی دی قبر والی زندگی دے اوتے انگلیاں پہ اٹھاندے ہو فرمایا میں بہو سلطان دا عقیدہ سنو آپ فرماندے نے سن فریاد پیران دیا پیرا میری عرض سڑی کن تر کے میرا بیڑا وچ خبراں دے اوے جتھے مچھ وی نہ پیندے ڈر کے
आवाज़ लामकाने मेरी मदद करी झट करके सुभान अल्लाह सुभान अल्लाह क्या बात सुभान अल्लाह सुल्तान दी बोली जिन्हों समझ आई होवे ओ ते बंदा बोले बाकी दी मजबूरी हो सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह जरा ऊंचा बोलो यार सुभान सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह वास्ते जरा ध्यान रखी नबियां दे इमाम पे फरमांदे ने हुन अल्लाह वास्ते ए जरा जुमले दा कातिल ना बनी जुमला शायद मेरी पूरी तकरीर ते भारी होवे जुमला बड़ा हसीन अर्ज पिया करदा नबियां दे इमाम पे फरमांदे ने ऐ उमर अज जितना तवज्जो दे नाल एक काफिर मेरा कलाम पे सुन दे इतना तवज्जो दे नाल अज मेरा कलाम तू भी नहीं सुन रहा हुन यारो अकीदा लेके जाओ अगर कब्र दे अंदर आलम बरज़ख दे अंदर एक काफिर जाके नबियां दे इमाम दा कलाम सुन सकदे न फिर जिस नबी दा असी कलमा पढ़दे आ अगर नबियां दे इमाम आलम बरज़ख दे अंदर चले जान फिर अपने उम्मती दा दरूद क्यों नहीं सुन सकदे सुभान अल्लाह सुभान अल्लाह नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत या रसूल अल्लाह नारे हैदरी सुभान अल्लाह मोहतरम हजरात तवज्जो करना इमामुल अंबिया अगर अपने मजार दे अंदर जलवागर हो जान फिर वो अपने उम्मतियां दा दरूद क्यों नहीं सुन सकते यारो इमामुल अंबिया दी कब्र वाली जिंदगी दा आलम और आप दी कब्र मुबारक वाली जिंदगी दी शान आला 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 है लेकिन आओ मैं अपने अकीदे दी गल कीती जावा बल्कि चिश्तियां दे पेशवा ज़ुहदुल अंबिया जनाब हज़रत इमामुल औलिया जनाब हज़रत बाबा फरीदुद्दीन मसऊद गंजे शकर सरकार जदू बाबा फरीदुद्दीन मसऊद गंजे शकर सरकार दा इंतकाल होया जदू बाबा जी नू कब्र दे अंदर उतार दिता जल्दी जल्दी नाल लफज समझाने ते अर्ज कर रहा जदू बाबे जी दी कब्र दा तवीज बना दिता यारो बड़े बड़े मुफस्सिरीन किराम मौजूद ने यारो बड़े बड़े शेखुल हदीस बड़े बड़े मुहक्किक ते बड़े बड़े औलिया अल्लाह लोग मौजूद ने जदों आप दी कब्र मुबारक दा तवीज बन गया ए सारे लोग जनाब हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया महबूब इलाही दी खिदमत दे अंदर अर्ज करदे ने हुजूर अल्लाह रब्बुल आलमीन ने तुहानू काशिफ दा इल्म अता फरमाए तुहानू काशिफ दी दौलत नाल माला माल फरमाए हुजूर जरा मेहरबानी फरमाओ जरा काशिफ दे जरिए बाबे जी दी कब्र दी तरफ ते देखो कि अल्लाह रब्बुल आलमीन ने बाबे नाल कब्र दे अंदर की मुआमला फरमाए हुन इन्ना दस्तरखान दी तरफ तवज्जो चली गई ते गल दी समझ ना आवेगी ओ बंदा खुश नसीब होवेगा जरा गल दी तरफ मुतवज्जे रहेगा गल आखिरी अर्ज कर रहा हूं ते बात दी समझ आ जाएगी मुख्तसर मौजू तेरे जहन नशीन हो जाएगा हजरात हुन तवज्जो करना जदू सारे लोगों ने अर्ज किया ऐ निजामुद्दीन बाबे दी कब्र दे अंदर वेख के अल्लाह रब्बुल आलमीन ने बाबे नाल कब्र दे अंदर की मुआमला फरमाए जनाब ख्वाजा निजामुद्दीन औलिया महबूब इलाही हुन बाबे दी कब्र दी तरफ वेखी जांदे पे ने हुन जिन्हां दी नजर मेरी तरफ होएगी गल दी लज्जत होवेगी बाबा जी जनाब निजामुद्दीन कब्र दी तरफ वेखी जांदे पे ने कब्र दी तरफ वेखी जांदे
پے نے قبر دی طرف ویکھی جاندے پے نے نظام الدین دی اچانک اکھ جو اٹھی آپ دی زبان تے بے ساختہ جڑے لفظ جاری ہوئے آپ دی زبان تے اے لفظ جاری ہو گئے کہ آپ نعرہ پہ مار دینے کی فرمایا حق فرید یا فرید سبحان اللہ جرا زندہ بندہ بیٹھا ہوئے تھے میرے عقیدے والا ذرا بولے ذرا باب فرید کا لنگر اج حلال کر کے نعرہ مارے حق فرید یا فرید حق فرید یا فرید میرے نظام پاک دی روح مبارک بھی خوش ہو جائے سارے اللہ پیا ویکھدا ہے نبیاں دے امام پہ ویکھدے نے میرے عقیدے دے مطابق بابا فرید ہی ویکھ رہا کہ کیڑا میرا نام بلند پیا کردا ہے حق فرید یا فرید زندہ باد اللہ محمد شہریار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید ہن گل تے ذرا دھیان رکھنا ہے اے سارے لوگ عرض کردے نے حضور تسی جو نعرہ پہ مار دے ہو حق فرید یا فرید آخر قبر دے اندر کی ویکھیا ہے تسی کشف دے ذریعے نعرہ پہ مار دے ہو جنوں ہن انہاں دو لفظاں دی سمجھ آ گئی پوری تقریر دی سمجھ آ جائے گی جناب خواجہ نظام الدین فرماندے نے جدوں میں بابے دی قبر دی طرف متوجہ ہویا تے بابے دی قبر دے اندر دو فرشتے داخل ہوئے ایک دا نام منکر ہے دوجے دا نام نکیر ہے اے دونوں فرشتے بابے دی قبر دے اندر داخل ہوئے جدوں داخل ہوئے تے بابے کنو سوال کر دینے من ربو کا بابا تیرا رب کون ہے جناب بابا فرید الدین فرماندے نے کیندے کنو پہ پوچھ دے تیرے کنو پہ پوچھ دے دس تیرا رب کون ہے بابا فرید الدین قبر دے اندر انہاں دوواں فرشتیاں نو فرما رہے نے اوے تسی میرے کنو پہ پوچھ دے میرا رب کون ہے جنہیں ساری زندگی بھلے لوگاں نو رب نال ملایا ہے جنہیں ساری زندگی بھلے ہوئے لوگاں نو رب نال ملاقات کرائی ہے کیا میرے کنو پوچھ دے میرا رب کون ہے حضرات جملہ سننا بابا فرید الدین انہاں فرشتیاں نو کہن لگے اوے فرشتے آج میرے کنو نہ پوچھو میرا رب کون ہے فرمایا جاؤ آج میرے رب کنو پوچھ کے آؤ اے فرید تیرا ہے کہ نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خوش بیٹھو یار آنکھوں میں سبحان اللہ سبحان اللہ محترم حضرات کیونکہ جدو میں سبحان اللہ ماشاءاللہ میرے نمازی پہلے بھی کثرت نال اتنے بیٹھے سی 12-14 ایل سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ یہ میرے نمازی نے جی 12-14 ایل دے ماشاءاللہ بڑی محبت فرمانا لینے اتھے بھی بڑی محبت اتھے بھی اور تقریباً انہاں دی دعاواں نے ماشاءاللہ جڑے میں پاکستانی گلی گلی دے اندر محلے محلے دے اندر ہر چک دے اندر امام الانبیاء دے دین دا ہوکا دے رہے ہیں سبحان اللہ خوش ہو کے بلاندے نے خوش ہو کے سن دے نے تو ہن گل نو سمجھو فرماندے نے جاؤ میرے رب کنو پوچھ کے آؤ میرے رب کنو پوچھ کے آؤ فرید تیرا ہے کہ اسے واسطے شہر مشرق علامہ ڈاکٹر اقبال بھی بول پے آپ فرماندے نے ارے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے ارے خدا خود بندے سے پوچھے بتا تیری رضا کیا ہے سبحان اللہ